خليل ممن زوانا نوباسي قاري زاهر باندي ديرغران نوباسي دا غيرتي خوري خانا نوباسي ستاسو خدمتا باحترام راغلي دي امير مقام راغلي دي امير مقام راغلي دي امير مقام راغلي دي امير مقام راغلي دي پنام رازی یو زل بیا امیر مقام رازی غریب مظلوم دای هم پام رازی د هر ور کرا پک احترام رازی یا د ژوندۍ زمیر ځوانانو پاسی ای د درنو شملو مشرانو پاسی ستاسو خدمت تا نن نام راغلی دی امیر مقام غلام راغلی دی.